يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ خالق، اس عبادت کوں قبول فرما۔ کریم اللہ، اس دا اجر عظیم عنایت فرما۔ دور و نزدیک چوں آوݨ والے مومن دی توفیقات خیر اچ اضافہ فرما۔ اے رب العالمین، اے مالک یوم الدین، بانیان مجالس دا اے فرش عزا اپݨی کریم بارگاہ اچ قبول فرما۔ اجر عظیم عنایت فرما۔ ساݙیاں دعاواں کوں قبول کر جو ساݙے اتے احسان فرما۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے، اس گھر اچ خیر و برکت واسطے، امام زمان علیہ الصلوٰۃ والسلام دی سلامتی واسطے بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، أبدع الأفلاك والأرضين۔ ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد۔ قال الله تبارك وتعالى في شأن محمد: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی اعظم دی عظمت تے صلوات۔ ثم الصلاة والسلام على إمام الأولياء والأوصياء والأشرفين وناصر شريعته وقاضي دينه ومنفذ أحكامه ومنجز وعده المروج للإيمان والمدمر أهل الكفر والفسوق والعصيان، مولانا ومولى الثقلين أمير المؤمنين، صلوات۔ ثم الصلاة والسلام على زوجته التي نزل في تزويجها القرآن، مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، زہرائے معظمہ دی عظمت تے صلوات۔ أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر۔ صلوات۔ وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: الفاطمة بضعة مني۔ صلوات۔ امام جعفر صادق علیہ الصلوٰۃ والسلام پئے فرمیندن، جیڑھا بندہ اس دنیا تے آئے اور پنج وقت دی نماز جس بندے تے واجب تھی ڳئی ہے، میں صادق امام پیا آہداں، جیڑھا بندہ اپݨیاں واجب نمازاں دے اندر تے سنتاں یعنی نوافل دے اندر سورۃ الکوثر دی تلاوت کرے، یعنی جیڑھی خطبے توں بعد میں سورت پڑھی ہے، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ اس مجلس عزا دے اندر آ کے اے پیغام ضرور گھن ونڄ صادق آل محمد دا۔ فرمایا، زرارہ، اگر کوئی بندہ اپݨیاں واجب نمازاں دے اندر تے نوافل نمازاں دے اندر سورۃ الکوثر دی تلاوت کرے، میں صادق امام پیا آہداں، روز قیامت میݙے ݙاݙے علی دے ہتھوں حوض کوثر دا جام عنایت تھیسی۔ سبحان اللہ۔ یعنی سورۃ الکوثر، اے ایام، ایام جمادی الثانیہ مخصوص ہن ساݙی ݙاݙی حضرت زہرا سلام اللہ علیہا دے نال۔ انہاں دے اندر ݙسا ونڄے صدیقہ طاہرہ دا مقام کیا ہے، بی بی the عظمت کیا ہے، بی بی the منزلت کیا ہے۔ پورے 11 مہینے توں امام حسین دا ذکر کر، ایں مہینے وچ ذکر کر، لیکن حق بݨدے او معظمہ بی بی جیندی گود اطہر دے وچ سید الشہداء جیہاں لال آئے، پتہ تے لڳے او بی بی کتنی عظمت دی مالک ہے۔ او بی بی the مقام کتنا ہے، او بی بی the منزلت کتنی ہے۔ مومنین، اللہ دی ذات تہاکوں بیٹیاں ݙتین، اللہ دی ذات انہاں کوں سلامتی عنایت فرماوے۔ اللہ دی ذات ساکوں بیٹے ݙتن، اللہ سلامتی عنایت فرماوے۔ واللہ بخدا حضرت زہرا کوں حاصل کرݨ واسطے پیغمبر اکرم نے لمبیاں لمبیاں عبادتاں کیتیاں۔ تسبیح کیتی، استغفار کیتی، ریاضت کیتی، مناجات کیتی۔ سݨایا ہے مومنین، ماشاءاللہ، ڈھڳ ساری تعداد اچ آئے ٻیٹھن۔ مجلس ہک پیغام دا ناں ہے، اور اللہ کرے اے پیغام پہلے اساں آپ عمل کروں تے بعد اچ مومنین تک پیغام پہنچے۔ مومنین، کیݙی وݙی عظمت ہے اس بی بی the, جس بی بی کوں والد گرامی محمد مصطفیٰ نبیاں دا سردار آہدا پئے۔ آدم دا سردار، نوح دا سردار، ابراہیم دا سردار، اسماعیل دا سردار، سارے او حضرت آدم توں گھن کے حضرت عیسیٰ تک جتنے وی نبی ہن، انہاں سارے نبیاں دا سردار ساݙا نانا محمد مصطفیٰ نظر پیا آندا ہے۔ بے شک۔ حضرت محمد مصطفیٰ دی عظمت جو نبیاں دا سلطان آکھے، گھر اچ کھڑ کے بیٹی کوں، اللہ اکبر، فداک ابوک یا فاطمہ، اے فاطمہ، تیݙے تے تیݙا بابا محمد قربان تھی ونڄے۔ سبحان اللہ۔ اور مومنین، اے جیڑھی میں تہاݙے سامݨے قرآن مجید دی سورت پڑھی ہے، 114 سورتاں، 114 سورتاں دے وچوں سب توں چھوٹی سورت سورہ انا اعطیناک الکوثر۔ اے کݙݨ نازل تھئی ہے؟ اے کیوں نازل تھئی ہے؟ ایندی وجہ کیا ہے؟ ایندا سبب کیا ہے؟ مومنین، او ملعون، او مشرک، جیکوں اللہ نے نو پتر ݙتے ہن۔ اللہ اکبر۔ آہدن جݙاں نبی کوں ڳلیاں چ ݙیکھے ہا، طعنے ݙیندا ہئی۔ جݙاں وی پیغمبر اکرم کوں ݙیکھے ہا، طعنے ݙیندا ہئی۔ ݙٹھا ہئی، میݙے نو پتر ہن، نعوذ باللہ من ذلک، توں مقطوع النسل ہیں، تیݙی اولاد کوئی نہیں۔ ݙٹھا ہئی، میݙے تاں نو پتر ہن، میں تاں مدینے دیاں ڳلیاں اچ ٹردا وداں، محمد تیݙی اولاد۔ اور اے طعنہ اس ٹائم ݙتس جݙاں جناب خدیجہ، اللہ اکبر، جناب خدیجۃ الکبریٰ دے بطن اطہر دے وچوں ݙو شہزادے دنیا تے آئے تے ٹر ڳئے۔ وت میں ایں مجلس دے اندر وی حق رکھداں، کہیں واسطے، کݙاہیں واسطے، کہیں غریب کوں یا کہیں امیر کوں یا کہیں بیوہ کوں یا کہیں بے اولاد کوں طعنہ نہ ݙیویں جو تیݙی اولاد نئیں تھئی۔ اے طعنہ اتنا سخت ہیوی، نبیاں دا سلطان وی رووݨ لڳ ڳیا۔ مجلس عزا دا حق تاں ادا ایویں تھی ونڄے نا جو بندہ ہک پیغام ݙے ونڄے۔ اللہ دی ذات تساں ساراں دی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ میں ݙیہدا ٻیٹھاں ماشاءاللہ بڑی توجہ دے نال سارے سماعت کریندے پئن۔ اللہ اکبر۔ فرمایا اس نے طعنہ ݙتے نبیاں دے سلطان کوں، اے ریش اطہر دے وچ آنسو آ ڳئے، نبی رووݨ لڳ ڳیا۔ اللہ اکبر۔ نبیاں دا سلطان، فرمایا دہلیز جناب خدیجۃ الکبریٰ تے پہلا قدم رکھا، انہوں جناب جبرائیل نازل تھئے اور فرمایا، اے محمد، میکوں اللہ نے تیری تسلی اور تشفی واسطے بھیڄے۔ اللہ پیا آہدے تیکوں پریشان ہووݨ دی ضرورت نہیں۔ ولا یحزنک قولہم، توں لوگاں دیاں ڳالھیں دے اتے پریشان نہ تھی ونڄ۔ میں اللہ نے تیکوں، انا اعطیناک الکوثر، میں اللہ نے تیکوں کوثر عنایت فرمائی ہے۔ سبحان اللہ۔ میں اللہ نے تیکوں کوثر عنایت کیتی ہے۔ میں آہداں حد مک نہ ڳئی۔ اساں اتھاں ٻیٹھے ہونے قرآن مجید منگواؤں، آکھو قرآن مجید گھن آؤ، تے میں کھولاں ایں سٹیج دے اتے، تے پہلا صفحہ کھولاں، لکھا پیا ہوسی سورہ فاتحہ، جیکوں ہر بندہ اپݨیاں واجب نمازاں دے اندر پہلے واجب پڑھنا پڑھدے، الحمدللہ رب العالمین۔ ݙوجھے صفحے دے اتے ہوسی سورہ بقرہ، الف لام میم ذالک۔ تساں تے میں اس قرآن مجید دیاں آیتاں کوں لفظاں چ ݙٹھا ہے، سطراں چ ݙٹھا ہے، قرآن دی جلد چ ݙٹھا ہے۔ زہرا دا او گھر ہئی جس گھر دے اندر اللہ نے ایں قرآن کوں نازل کیتے تے زہرا نازل تھیندا ݙیہدی رہ ڳئی ہے۔ اللہ اکبر۔ او صدیقہ طاہرہ، اتنی عظمت دی مالک بی بی۔ سبحان اللہ۔ مومنین، اے کݙاہیں واسطے اپݨے ذہن اچ اے چیزاں نہ آݨے۔ بس مجلس ہئی، مولوی صاحب پڑھدے پئے ہن، اہتمام تھیا کھڑا ہئی، مرد الگ ٻیٹھے ہن، مستورات واسطے بہترین پردے دا بندوبست ہئی۔ فقط اے مجلس نہیں، بلکہ اے ملائکہ دی آماج گاہ بݨ ویندی۔ اللہ اکبر۔ بہت ساریاں تفاسیر دے اندر سورہ صاد اگر بندہ پڑھے نا، ما کان لی من الملأ الاعلی اذ یختصمون، اے محمد، انہاں لوگوں کو آکھ، تہاکوں کیا پتہ جو ملأ اعلیٰ تے کیا خبر ہے؟ او ملأ اعلیٰ تے کیا خبر ہے؟ آیت اللہ حیدری سبزواری آہدن، میں مختلف قسم دے لائبریری چ ڳیا، میں پڑھدا رہیا۔ آہدے میں ہک تفسیر چاہیدے، تفسیر دے اندر میکوں پتہ تاں لڳے ملأ اعلیٰ توں کیا مراد ہے۔ اولا آہدن، ملأ اعلیٰ توں مراد ہے ہک اعلان مجلس دا زمین تے تھیندے تے ہک اعلان عرش اولیٰ ملأ اعلیٰ تے تھیندا ہے۔ ماشاءاللہ، ہیں؟ ہک اعلان مجلس عزا دا زمین تے تھیندا ہے۔ میں آہدا رہنداں، اے مجلس عزا فقط، اساں اے نہیں آہدے فقط شیعہ آون، اساں اے نہیں آہدے سنی آون، اساں اے نہیں آہدے فلاݨا آوے۔ کہیں جو اعلان کیتے مجلس دا یا اشتہار لائے، اوندے چ اے لکھا ہویا جو فلاݨی قوم دا بندہ نہ آوے، فلاݨا نہ آوے، کہیں مذہب دے نال، فرقے دے نال تعلق رکھݨ والا نہ آوے، نہیں۔ اے ہے یونیورسٹی، اے ہے یونیورسٹی امام حسین۔ ایندے چھوٹا آوے، وݙا آوے، جوان آوے، ٻچی آوے، بیٹا آوے، سنی آوے، شیعہ آوے، کیوں؟ حسین فقط شیعہ دا امام نہیں، اللہ نے حسین کو عالم اسلام دا امام بݨا چھوڑا ہے۔ ہیں، سیدۃ النساء العالمین، اساں فقط شیعہ دی بی بی نہیں، سیدۃ النساء العالمین۔ اگر کہیں تھوڑا بندہ کلہا ٻیٹھا ہووے نا تے سوچے، سیدۃ النساء العالمین، ساریاں عورتاں دی سردار، ساریاں عورتاں دی سردار، آدم توں گھن کے خاتم الانبیاء تک، خاتم الانبیاء توں گھن کے مہدی دوراں تک، آخری بیٹے تک، امام حضرت فاطمۃ الزہرا دے جݙاں عالم محشر لڳسی، اللہ اکبر، بابا سید الرسل خاتم المرسلین رحمت للعالمین نظر آسیا، علی سید الاولیاء نظر آسیا، حسن سید الاوصیاء نظر آسیا، ہیں، صدیقہ طاہرہ سیدۃ النساء العالمین نظر آسیا روز قیامت، تے حسین ساراں دا سید الشہداء نظر آسیا روز قیامت۔ اتنی وݙی عظمت اس بی بی the. اللہ اکبر۔ فرمایا، جݙاں طعنہ ݙتے، پیغمبر اکرم گھر رہے، اکھاں چوں آنسو، جبرائیل نازل تھیا، فرمایا، اے محمد، انا اعطیناک الکوثر، میں اللہ نے تیکوں کوثر عنایت کیتی ہے۔ اے محمد، میں تیکوں کوثر عنایت جو کیتی ہے، کوثر یعنی فاطمہ، کوثر یعنی زہرا، کوثر یعنی بتول عذرا، کوثر یعنی حضرت امام حسن و امام حسین دی مادر گرامی، حضرت ام کلثوم و حضرت زینب کبریٰ دی مادر گرامی۔ اے محمد، میں نے جو تیکوں کوثر عنایت کیتی، ایندے کجھ آداب ہن۔ ایندے کجھ آداب ہن، او آداب اڳلی آیت اچ آندے پن، فصل لربک، اے محمد کھڑا تھی ونڄ، کوئی میں اللہ کوں سجدہ کر، میں اللہ نے تیکوں زہرا عنایت فرمائی۔ ساݙی بیٹی ڄمی ہے جی، بابے دے چہرے دا رنگ بدل ڳیا ہے۔ بیٹا ڄمے، لیہ اچ خبر ملی ہے، گھر خاندان دول وڳدے پئن، مٹھائیاں آندیاں پئین۔ بھئی تیکوں تاں اتھاں وی ایویں خوشی مناوݨی چاہیدی ہئی۔ بھئی میں ٹھہر کے اگر اے جملہ آکھاں، سارا کوں سمجھ آ ونڄے۔ اللہ دی ذات نے سید الانبیاء کوں بیٹی ݙے کے امامت دا سلسلہ جیڑھا فرمائے، کݙہیں سوچا وے اے کیرھے زمانے چ اللہ نے بیٹی ݙتی ہے؟ او زمانہ جاہلیت، یذبحون ابناءکم، اللہ اکبر، معذرت، ویستحیون نساءکم نہیں، بلکہ اپݨیاں بیٹیاں کوں چاون ہا چا، قبرستان دے وچ لڳے ویندے رہندے ہن۔ باپ قبر کھودے ہا، بیٹی نال ٻیٹھی رہندی ہئی۔ اتنا زمانہ جاہلیت اور بیٹی دی محبت ݙیکھو۔ بابا قبر کھڑیندا پئے، بیٹی نال ٻیٹھی ہے، بابے دے کپڑاں تے مٹی آندی پئی ہے، بی بی صفا کریندی پئی ہے، وت پچھدی پئی ہے، بابا قبر کیندے واسطے کھٹیندا ٻیٹھا ہیں؟ ایݙا وݙا زمانہ جاہلیت، تے وت پیو کے آہدا ہئی، ٻچڑا تیݙے واسطے قبر ٻیٹھا کھٹیندا۔ زندہ دفن کر کے لڳے آندے رہندے ہن تے بیٹاں کوں زندہ رکھدے ہن، بیٹیاں کوں زندہ درگور کر ݙیندے ہن، قبر کھٹ کے بند کر ݙیندے ہن۔ اللہ نے اوں زمانے دے اندر محمد مصطفیٰ کوں زہرا عنایت فرمائی اور فرمایا، اے محمد، فصل لربک، میں اللہ نے تیکوں عزت والی بیٹی عنایت کیتی ہے، توں نماز وی پڑھ، وانحر، کوئی چھوٹی قربانی نہیں، نحر، کوئی اٹھ، کوئی وݙی قربانی مدینے دے اندر کر، اور پورے مدینے دے اندر گوشت کوں تقسیم کر۔ کیوں میݙا اللہ؟ میں اللہ نے تیکوں عام بیٹی نہیں ݙتی، میں اللہ نے تیکوں 11 اماماں دی ماں زہرا عنایت فرمائی ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سیدۃ النساء العالمین دا مقام، بی بی the عظمت۔ اور میں خطبے توں بعد جیڑھی حدیث پڑھی ہے امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دی، نال ہک ٻئی وی حدیث پڑھاں۔ فرمایا، اگر کوئی بندہ اپݨے گھر دے اندر مشکلات اچ گرفتار ہے، پریشانی اچ گرفتار ہے، رنج و الم اچ ہے، محزون رہندا ہے، پریشان رہندا ہے، صادق آل محمد نے فرمایا، زرارہ، تنہائیاں دے وچ ٻہہ کے تسبیح چئی کر چا، 100 دفعہ اس سورہ دا تذکرہ کیتا کر، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ صادق آل محمد نے فرمایا، 100 مرۃ، 100 دفعہ توں پڑھسیں، تیݙے ہتھ تلے نہ آسن، زہرا دے بدن اطہر دے صدقے اللہ تیݙیاں مشکلاں آسان کر ݙیسی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ دی ذات نے ساکوں او خاتون قیامت، خاتون جنت اور مومنین، جیڑھا اڳلا جملہ ہے، ہݨ مومنین کوں ماشاءاللہ سمجھ آسی جو اس موضوع دا مقصد کیا بݨا۔ اڳلی جیڑھی آیت ہے نا، اڳلی آیت دا حصہ، اللہ نے پیغمبر اکرم کوں 100% گارنٹی ݙتی ہے۔ فرمایا، اے محمد، ان شانئک ہو الابتر۔ اے جیڑھا کمینہ مسجد نبوی دے ٻاہروں کھڑ کے تے تیکوں طعنے کھڑا ݙیندا ہے، تیݙی اولاد کوئی نہیں تے میݙے نو پتر ہن۔ اے محمد، ان شانئک ہو الابتر، ایہے ابتر تھی ویسن، انہاں دی نسل نہ ودھسی۔ میں آہداں، اڄ اس عالم دے اندر، اس سٹیج دے اتے، اس مجلس دے اندر جیڑھا طعنہ کھڑا ݙیندا ہئی، اوندے ناں کوں کوئی نہیں ڄاݨدا، تے جیکوں آہدے کھڑے ہن توں مقطوع النسل ہیں، اڄ کائنات دے ذرہ ذرہ تے زہرا دی اولاد نظر پئی آندی ہے۔ ساݙے برادران اہل سنت دے بہت بڑے، بہت بڑے مفسر ہن۔ علامہ فخر رازی اپݨی کتاب دے اندر لکھدا ہے، ہائے ہائے ہائے، آہدے، میں اوں صدیقہ طاہرہ دی کیا عظمت بیان کراں، جیندے بطن اطہر دے وچوں حسن مجتبیٰ جیہاں امام دنیا تے آیا۔ جیندا بیٹا امام حسین علیہ الصلوۃ والسلام ہے، اس نے تذکرہ جے تک کیتے میں نہ چیساں۔ آہدے، اس بی بی they کیا کمالات ہن جس بی بی کوں اللہ نے زین العابدین جیہاں امام عنایت فرمایا۔ جس بی بی کو اللہ نے محمد باقر جیسا امام، امام جعفر صادق، امام رضا تک تذکرہ کر کے آہدے، اس بی بی the کیا وت اڳلا جملہ آہدے، آہدے شرق الارض وغربها، آہدے مشرق توں گھن کے مغرب تک لڳا ونڄ، شمال توں گھن کے جنوب تک لڳا ونڄ، دنیا دے کہیں کونے چ لڳا ونڄ، ہر جگہ تے علم ناقص نظر آسی ہا۔ اگر علم نظر آسی ہا یا علم حاصل کرݨ دی توقع ہوسی ہا یا صحیح تے سدھا علم ملسی ہا، یا علی دے دروازے توں ملسی ہا یا علی دے ٻچڑاں دے دروازے توں ملسی ہا۔ بے شک، سبحان سبحان اللہ، اتنی وݙی عظمت آلی بی بی، اتنا وݙا مقام سیدۃ النساء العالمین دا۔ اڄ میں اس مجلس وچ آ کے نا، اس کمینے دا ناں چاہے، عاص بن وائل، جیڑھا پیغمبر اکرم کوں طعنہ۔ اکثر مومنین عاص بن وائل دے ناں توں ہی واقف کوئی نہیں، ڄاݨدے وی نہیں۔ تے جناب سیدہ سلام اللہ علیہا دی اولاد در در تے، جگہ جگہ تے، کرۂ ارض تے ہر جگہ تے نظر پئی آندی ہے۔ اور اللہ نے جناب صدیقہ طاہرہ کوں بڑا مقام عنایت فرمائے، بڑا مقام۔ فرمایا، جیڑھا بندہ اپݨے گھر دے اندر بیٹی پیدا ہووے، توجہ کرے، بیٹی پیدا ہووے اور اپݨے بیٹی دا ناں فاطمہ رکھے، اپݨی بیٹی دا ناں فاطمہ رکھے، زہرا رکھے، یعنی کوثر دی میں تفسیر دے مطابق بیان پیا کرینداں۔ امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ دی ذات اگر کہیں کوں بیٹی ݙیوے، اس اپݨی بیٹی دا ناں فاطمہ رکھے تے او فاطمہ نامی اپݨے ویہڑے دے اندر، گھر دے اندر ہووے، چلدی پھردی اللہ دی رحمت۔ صادق آل محمد نے فرمایا، لا یدخل الفقر، میں صادق امام آہدا پیاں، کݙاہیں واسطے اوں گھر وچ فقر نہ آسی، جیڑھے گھر وچ فاطمہ نامی ٻچی رہندی ہوسی۔ سبحان اللہ۔ کݙاہیں واسطے اوں گھر دے اندر فقر و فاقہ نہ ہوسی۔ اللہ اکبر۔ فاطمہ نامی جس گھر وچ ٻچی رہندی ہووے، اتنا وݙا عظمت، اتنا وݙا مقام۔ اور میں اگر ٹھہر کے آکھاں حضرت فاطمۃ الزہرا دی عظمت دے بارے، جو سید الانبیاء جئیں شخصیت فرماون، اے بیٹا، میݙے ماں باپ تیݙے تے قربان تھی ونڄن۔ ماں باپ قربان تھی ونڄن صدیقہ طاہرہ دی عظمت دے وچ۔ اللہ اکبر۔ مومنین، اساں قرآن مجید پڑھدے ہیں، قرآن مجید دے اندر جناب مریم دا تذکرہ ہے، حضرت عیسیٰ دی والدہ دا تذکرہ ہے۔ وقالت الملائکۃ یا مریم ان اللہ اصطفاک وطہرک واصطفاک علی نساء العالمین۔ اے مریم، میں اللہ نے تیکوں اپݨے زمانے دیاں عورتاں دا سردار بݨائے۔ عام بی بی نہیں، صاحب کتاب شریعت نبی دی ماں ہے۔ اے نبی دا ناں حضرت عیسیٰ ہے، جیڑھا چوتھے آسمان تے تشریف فرما ہے۔ عام ماں دا بیٹا نہیں، بلکہ او وی سیدۃ النساء العالمین ہے۔ میں دا حد مک ڳئی اس فضیلت دی۔ حضرت عیسیٰ دی ماں واسطے خداوند متعال نے فرمایا، وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ، اے مریم، میں تیکوں اپݨے زمانے دیاں عورتاں دا سردار بݨایا۔ اللہ اکبر۔ ان اللہ اصطفاک وطہر، تیکوں باکرہ بݨایا، تیکوں طیب بݨایا، تیکوں طاہر بݨایا۔ اللہ اکبر۔ جݙاں فاطمۃ الزہرا دا تذکرہ ہے، رب العالمین دی آواز ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے فاطمۃ الزہرا، میں اللہ نے تیکوں عالم اسلام دیاں ساریاں مستورات دا سردار بݨا چھوڑا۔ اللہ اکبر۔ اتھاں ہک چھوٹا جیہا نکتہ ہے، جیندی اگر نکتہ سمجھ آ ونڄے تاں زیادہ سمجھ آ ویسی۔ اتھاں لفظ ہک آیا پئے طہر، طہر فعل ماضی دا صیغہ ہے، ماضی گزشتہ تے دلالت کریندے، پچھلے زمانے تے۔ اے مریم، میں اللہ نے تیکوں اپݨے زمانے دیاں عورتاں دا سردار بݨائے۔ جݙاں حضرت فاطمۃ الزہرا دا تذکرہ آئے، فرمایا، ویطہرکم تطہیرا، ویطہر مضارع دا صیغہ ہے۔ اے فاطمہ، میں تیکوں حال، میں تیکوں آئندہ، میں تیکوں گزشتہ، ساریاں مستورات دا میں اللہ نے تیکوں سردار بݨا چھوڑا ہے۔ بے شک، سبحان اللہ۔ اتنی بڑی عظمت۔ علماء حق دی صحت اور سلامتی واسطے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ پھر بھی بآواز بلند تر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللہ رب العزت تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ مومنین، حضرت فاطمۃ الزہرا دی اتنی مقام، اتنی منزلت، اتنا مقام۔ مفسر قرآن ہن علامہ صفدر حسین نجفی اعلی اللہ مقامہ، او آہدے رہندے ہن، جݙاں سورہ یوسف دی تفسیر لکھݨ لڳے ہن، علامہ صفدر حسین نجفی ہک جملہ آکھا ہئی۔ او آہدے ہن، جناب یوسف دی قیمت 18 یا 20 درہم نہی۔ فرمائن، ویچݨ والا یعقوب ہووے ہا، گھنݨ والی زلیخا ہووے ہا، پتہ لڳ ونڄے ہا کتنی ہے یوسف دی قیمت۔ وت سید قلم رکھے ہا چا، رو کے آکھے ہا چا، سیدۃ النساء العالمین ڳئی ہے حق منگݨ، جیویں حق منگݨ والی بتول ہے، ایویں ٻاہوݨ والا رسول ہووے ہا۔ فرمایا، پورے عالم کوں پتہ لڳ ونڄے ہا کتنی عظمت ہے۔ صحیح، اے ہݨ میں سورت پڑھی ہے، سورت دے اندر کتنی میں بی بی the فضیلت بیان کیتی ہے، سورۃ الکوثر دے میں کتنے آداب ݙسن اور کتنی فضیلت ݙسی ہے۔ جس بی بی the قصیدہ خدا قرآن مجید وچ پیا پڑھدا ہے، اوں بی بی they در دے اتے اڳ لڳ ونڄے تے آپ آہدی، میکوں پہچاݨو، میں محمد دی دھی ہاں۔ تے آوݨ والا آکھے، اگر توں محمد دی دھی ہیں تاں کیا ہویا؟ اے ایام جمادی الثانیہ دے ایام، جیڑھی جیڑھی جگہ تے اساں ذکر کریندے رہے، صدیقہ طاہرہ دا ذکر کریندے رہے۔ واللہ بخدا حالت اے بݨ ڳئی ہے جناب زہرا دی جو کروٹ ہی نہیں بدل سڳدی۔ پنجویں امام دے لفظ ہن، پنجویں امام دے۔ فرمایا، قد ذابت من الحزن وذهب لحمها۔ فرمایا، زہرا دے بدن دا گوشت مک ڳیا ہا، ہݙیاں دا ڈھانچہ بچ ڳیا ہا۔ امیر المومنین علی ابن ابی طالب آہدن، جݙاں میں گھر آواں ہا، جݙاں میں گھر آواں ہا، پتہ نہیں لڳدا محمد دی دھی ستی پئی ہے یا خالی چادر پئی ہے۔ او اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ جناب صدیقہ طاہرہ دے صدقے بس چند جملے، میں قبلہ انہاں کوں ممبر ݙیواں۔ اللہ دی ذات آل محمد دی عظمت دے صدقے اس مجلس عزا کوں اپݨی عظیم بارگاہ اچ قبول فرماوے، اور اللہ دی ذات اڄ دے مرحوم و مغفور دے درجات بلند فرماوے، ممتاز حسین دے۔ اللہ دی ذات انہاں کوں اعلیٰ علیین دی جگہ نصیب فرماوے۔ جی۔ مرید حسین، اللہ دی ذات آل محمد دی عظمت دے صدقے تہاݙا ساݙا خاتمہ بالایمان فرماوے۔ مومنین، خط لکھدے ہن کمینے، خط لکھ کے آہدے ہن، جیندے احترام واسطے محمد کھڑا رہ ویندا ہا، ایہو جیہاں تماچا مارس، گوشوارے ترٹ کے زمین تے آ پئے۔ اصل ہک ہک آنسو سیدۃ النساء العالمین تے۔ تہاکوں پتہ ہے، خدا دی قسم ہے، حسن تے حسین دی ماء، آیت اللہ رسول جعفریان، ایران دے اندر، تہران دے اندر، حسینیہ مہدیہ دے اندر درس ݙیندے پئے ہن تے درس دے اندر آہدے پئے ہن، تہاکوں کیا پتہ زہرا دا؟ زہرا اس والدہ، اس فاطمہ، اس خاتون کی دا ناں ہے، جس نے اپݨی جھولی دے اندر حسن تے حسین، زینب تے کلثوم دی تربیت کر کے دنیا دے حوالے کر چھوڑا ہا۔ ایݙی وݙی عظمت بی بی the. اور اساں آپس ہی ٻیٹھے ہیں نا، اساں ذکر اہل بیت پئے کریندے ہیں نا، ایندے بڑے اثر ہن۔ او دور و نزدیک چوں آوݨ والے مومنین و مستورات، تارے تشریف گھن آوݨ والے، اے معجزہ ہے۔ مجلس عزا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا معجزہ ہے۔ واللہ بخدا، میں حدیث آخر دے خطبے دے اندر ہک حدیث پڑھی، الفاطمۃ بضعۃ منی۔ کوئی عام ڳل نہیں، محمد مصطفیٰ فرمیندن، فاطمہ میݙے بدن دا ٹکڑا ہے، میݙے جگر دا حصہ ہے۔ فاطمہ فرمایا، جیڑھے میݙے بدن وچوں اے روح کھڑی آندی ہے، میݙی روح دا ناں ہے فاطمہ۔ اور اساں بعض اوقات کنایے دے وچ اے جملے آکھ ویندے ہیں، مصائب حضرت زہرا تے وی ٻہوں ہن۔ مصائب حضرت زہرا دیاں دھیاں تے وی ٻہوں ہن۔ آیت اللہ بہاؤالدینی دے بارے نہیں سݨا؟ فرمایا، ترائے چار بیٹیاں ہن تے شادی نہیں تھیندی پئی۔ آہدن، ہک قافلہ سالار آندا پیا ہئی۔ او آکھس، کتھاں ویندا پئیں؟ انہاں نے فرمایا، قبلہ، میں جنت البقیع، روضہ رسول تے ویندا پیاں۔ فرمایا، ٻچڑا، میݙے کول اتنے پیسے کوئی نہیں جو میں روضہ رسول دی زیارت تے ونڄاں۔ اے نقشہ ہیوی، اے جنت البقیع ہیوی، اے نبی دا روضہ ہیوی، ایں جھا تے کھڑ کے میݙے واسطے دعا منگیں چا، اللہ میݙی دعا قبول کریسی۔ اے قافلہ سالار میں لڳا ڳیا۔ او جیڑھے مقام تے قبلہ آکھا، میں اتھاں ونڄ کے دعا منگی ہے، میں واپس ول آیاں۔ میکوں آیت اللہ بہاؤالدینی ملے۔ فرمایا، ٻچڑا، دعا منگی ہاوی؟ جی ہا قبلہ، میں دعا منگی ہے، بھلا ہووی، میݙیاں بیٹیاں دی شادی تھی ڳئی ہے۔ آہدن، قبلہ، اے کیڑھا مقام ہے جتھاں اللہ دی ذات نے دعا کوں قبول کر چھوڑے؟ اللہ اکبر، اتنا رنا آیت اللہ بہاؤالدینی، رو رو کے فرمایا، اے قافلہ سالار، تیکوں پتہ کوئی نہیں، اے او جھا ہے جتھاں محمد دی دھی دا خون زمین تے ڈھاندا رہ ڳیا ہے۔ اللہ اکبر، اے او جگہ ہے۔ ہاں جی، تاں سید زادی کوں تماچے لڳدے رہ ڳئے ہن۔ اے او جگہ ہے، متعدد روایات ہن ساݙے کولوں۔ کݙاہیں واسطے زندگی دے اندر، کݙاہیں واسطے زندگی دے اندر اپݨی گھر آلی تے ظلم نہ کریں، اپݨی گھر آلی کوں تماچا نہ ماریں۔ تہران دے اندر، اللہ اکبر، مجلس عزا دے اندر ہک عالم دین پڑھدے پئے ہن تے عالم دین آکھا، ہک مرد نے، ہک شوہر نے اپݨی بیوی کوں تماچا مارا تے گھر توں ٻاہر نکل ڳیا۔ آہدے جݙاں شام تھئی تے گھر اندر آئے نا، آہدے میں گھر دے اندر آیاں تے میں بیوی دے کمرے چ ڳیاں۔ میں بیوی کوں آکھیا، غلط کر کھڑا، اڄ کولوں بعد نہ مارے۔ بیوی اٹھی کھڑی ہے تے ہکو جملہ آکھس، آہدی، اگر مارݨا وی ہاوی، میکوں دھیاں دے سامݨے نہ ماریں ہا۔ اگر میکوں مارݨا وی ہاوی، پتراں دے سامݨے نہ ماریں ہا۔ اوں آکھیا، کیا تھیا؟ اوں آکھیا، جس ٹائم تے توں مار کے ڳئیں، کنوں میݙیاں دھیاں آ ویندیاں ہن، کنوں میݙے پتر آ ویندے ہن۔ اللہ اکبر۔ آہدن، ایہو مرحلہ ہاوی مدینے دے اندر، کنوں حسن دوڑدا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنوں حسین دوڑدا ہا، کنوں زینب تے کلثوم۔ اماں کئیں مارے تماچا؟ او اللہ دی ذات تہاکوں جزائے خیر عنایت فرماوے۔ آیت اللہ مومنی، آیت اللہ مومنی آہدن، میں خطاب کریندا پیاں مجلس دے اندر، آہدن ایام فاطمیہ ہن، تے ایام فاطمیہ دے وچ میں آکھے، لوگو، جیندی پھڑی تے آئے ٻیٹھے وے نا، اے حسین دی ماں ہے تے ایندیاں پسلیاں ترٹ ڳئیاں ہن۔ حسین دی ماں ہے تے پسلیاں ترٹ ڳئیاں ہن۔ آہدن مجلس ختم تھی ڳئی، دسترخوان لڳ ڳیا، مومن کھاݨا کھاندے رہے۔ آہدن مجلس مکی ہے، بندہ روندا رہیا، روندا رہیا، روندا رہیا، زار و قطار۔ آیت اللہ مومنی آہدن، میں اٹھی کے اوندے نال ونڄ ٻیٹھا، میں کہ اٹھی کھاݨا کھا، اٹھی پاݨی پی، مجلس مک ڳئی ہے، لوگ گھراں تے ٹر ڳئن۔ آہدے آیت اللہ مومنی، میݙی کوئی مشکل کوئی نہیں، میݙی کوئی پریشانی کوئی نہیں۔ آیت اللہ مومنی، تئیں آکھے بتول دیاں ہݙیاں ترٹ ڳئیاں ہن۔ اے مومنی، میں ہݙیاں the doctor ہاں، جیندی ہک ہݙی ترٹ ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندی ہک ہݙی ترٹ ونڄے، او ساہ اوکھے گھندی ہے۔ ہݨ میکوں سمجھ آندی پئی ہے، مدینے دے اندر زہرا ٹریا کہ اللہم عجل وفاتی سریعا۔ اللہ اکبر۔ او میرا اللہ، زہرا تھک پئی ہے۔ او میرا اللہ، زہرا دی زندگی مک ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا عبادت قبول فرماوے۔ ٹھہر کے اڳلا جملہ پڑھݨا چاہنا مومنین، اللہ دی ذات تہاکوں جزائے خیر عنایت فرماوے۔ علامہ امینی، علامہ امینی آہدن، میں منبر تے ٻیٹھا ہم، ہک روضہ خوان مجلس کھڑا پڑھدا ہا۔ روضہ خوان آکھے، احمرت عیناہا، جݙاہیں تماچا مارے، بتول دی اکھ لال ہو ڳئی ہے۔ علامہ امینی اٹھی کھڑے نا، آہدن، اے روضہ خوان، جیرھا بندہ ساݙی ݙاݙی دے مصائب لکاوے، ٻاہرواں اوندے تے لعنت کریندے۔ آہدن، روایت ایں نہیں، روایت احمرت عینیہا، او بتول دیاں ݙوہیں اکھاں لال۔ آہدن، قبلہ تماچا تاں ہکے۔ آہدن، نہیں، نہیں، روایت احمرت عینیہا، بتول دیاں ݙوہیں اکھاں لال۔ آہدن، قبلہ تماچا تاں ہکے۔ فرماوے نا، اے روضہ خوان، اے کہیں ویلے سڄے ہتھ نال ماریا، ول کھٻے ہتھ نال ماریا۔ او گوشوارے ترٹ ڳئن، زمین تے ٻہہ ڳئی ہے۔ او اپݨے بابے دے روضے توں، او میݙا نبیاں دا سلطان، او میݙا نبیاں دا سلطان بابا، قبر چھوڑ ٻاہر آ، میݙیاں انگلیاں ترٹ ڳئین، او میݙیاں اکھاں زخمی تھی ڳئین، بابا میݙیاں پسلیاں ترٹ ڳئین، بابا میں ساہ اوکھے ودی گھندی ہاں۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ وسیعلم الذین۔